Aha! De! Belê, belê, belê. Here heyrana tiliya bijî Faderkî. Lêm here nazo bi meş bi meş. Here nazî lê lê. Ez heyrana van çavê reş Çavelekî lê lê. Lêm here nazo bi meş bi meş. Here nazî lê lê. Ez qurbana van çavê reş Çavelekî lê lê. Lêm ho nazo nazyaneke. Here nazî lê lê. Tu mala min xiraneke. Çavelekî lê lê. Lêm ho nazo nazyaneke. Here nazî lê lê. Tu mala min xiraneke. Çavelekî lê lê. Stüdyoya bon hemen Yusuf Cizili. Abi yer dostu zava. Bir sene zotman xoşbəxtiya bu zava. Təzmini xoşbəxtiya bu zava zava bu ki. Təzmini bu xoşbəxtiya bu zava Enver dostu zava malya. آقای اسقر گرمام زوا میمان زندشت سیدنا زاتمن خوشبختی ها بکو زوا آقای صدیق و شادی های محمد و شادی هایی آقای فیصل خانواده آقای فیصل خانواده طیبه شریفی ها حاجی ناجی و میمان گل هاتی تمام میمان ها چینا و شما حاضر از دوباره سید نزاد من خوشبختی ها بگو زوا زوا بگه آقای از دوباره سید نزاد من خیراتون و تمام میمان ها چینا و شما حاضر از قد مال یابا باشی Beli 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 beli. De de yallah yallah yallah. آقای اصغر اصغر قربان زوا دوباره سید نزاد من تضمین سلامت آقای صدیق و شادی های محمد و شادی هایی تک تک میوان ها بکو زوا زوا بگه سن چوبی تایب تا نفر من چوبی تقای میوان ها چینو شما حاضر مال یابا اصغر بشین آقای داوود دوست زوا سید نزاد من تضمینی با خوشبختی ها بکو زوا شین اگر درو درش خوازه بکو زوا داوود دوست زوا بخیر به آقای اورهان سید نزاد من اورهان سید نزاد من خیراتون و تک تک میمان خوشبختی ها بکو زوا خیراتون آقای کاظم خیراتون آقای جمال آقای نها آقای سلیمان خانواده ها تک به تک میمان ها چینه و جمعه حاضر سر و بنگوانده مال یابا گلک شماس بشین منصوب برای زوا سلطان از من تضمین سلامتی ها دست تا سر چوبی و تک به تک میمان ها چینه و جمعه حاضر منصوب دوباره برای زوا سلطان از من مقصم با خیراتون میمان بهیکه میمان زندشت میمان کوزرشه میمان ممکانه میمان گنگچین توای میمان آجین و جمعه حاضر تصمیم سلامتی تک به تک جهنه گنگچینه منصوب برای زوا بشین Gece nazo, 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 nazo. Gece nazo, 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 نازوی ناخم قلبا Gece nazo, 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 نازوی نازوی نازو گece نازوی نازوی نازو نازوی ناخم قلبا خانم خدیجه دایگاه زوا سید نزاد من جمعی سر چوبیا گوانده دستمانا دست دوین تمام میوان ها چینا و جمعت حاضر خوشبختی ها بگو زوا خانم خدیجه دایگاه زوا مالیا آقای فیروز مام زوا سید نزاد من. Silametê xwe Sidîq û Şadiyayê Mihemed û Şadiya wê xweşbextiya bûk û zawa. Tevayê mêvana Çîna û Cuma di hazeyê xanatê Şerîfiya. Axay Fîroz mamê zawa bijî. Herê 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 ha ha ha. Nazoka min e nazîne. Nazoy nazoy nazo. Xemlîne bo min bîne. Nazoy naxam xema. Nazoka min e nazîne. Nazoy nazoy nazo. Xemlîne bo min bîne. Nazoy naxam xema. Gece nazoy nazoy nazo. Nazoy nazoy nazo. Gece nazoy nazoy nazo. Nazoy naxam xema. آقای شارون برای بکن بنزین نزاد مخیراتون و تهوای میوان آچینه و شما حاضر آقای مراد سرچوبیه تک تک میوان آق سقر و شپین و دوانده صدیق و شادی های محمد و شادیاوی جین اگر درو درش خوازه بو بکو زوا شاروخ برای بو کمال یوا بشین هر بشی منو فسری و ولات آقای منا مدیت سری و ولا سالتن هزاری آقای مراد سرچوبیه آقای شاروخ برای بگه تصویر سلامتی کم موسیقی هنرمند فواد هرگی هنرمند پیمان هنرمند مهران سلامتی هنرمند یوسف جزیری تصویر سلامتی هنرمند پیمان تایبت هنرمند جوی آشتیفین سلامتی تایبت هنرمندا تصویر سلامتی هنرمند پیمان مالیا بشی Likovani kovani likovani kovani likovani kovani وار شیران کوبانی likovani kovani likovani kovani likovani kovani vari kurdan kovani. Ley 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 ley. آقای اشم نمونه گزارشه بنجیدن از من آقای صدیق و شادی هایی خوشبختی ها بکن زوا زوا بود که تک به تک میمونه گزارشه مخصوصا سلامت آقای ارشد گلن سپاس مالیوا آقای محمد سلیم چندن از من تصویر کم موسیقی هنرمند فواد هرکی و پیمان و مهران سلامت هنرمند یوسف جزیری تصویر سلامت هنرمند پیمان آقای محمد سلیم گلن سپاس مالیوا ها ها.